بزرگانی دین نوجوانان ملت اسلامیہ گر نظر پردہ نشین خواتین موجود بینو السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ جزاکم اللہ خیر الجزا واحسن اللہ الجزا اللہ رب العزت اس کو بے حد حمد و ثنا رب کائنات یہ میں وحدہ لا شریک پروردگار یہ پالن ہا رب ذل جلال بے اکثرن اس نصیب اس کو یہ جمعۃ المبارک اور اللہ تعالی بنا انسان خاطر یہ ذریعہ نجات ذریعہ ہدایت بے برین رب العالمین انسان خاطر یہ باعث مغفرت اللہ تعالیٰ سبت اگر کا ذات تعریف لائق چھو سو چھو اکی ذات سو چون دمیون اچھن شجار دل و قرار آمن اللہ دی جگر جناب احمد مجتبی محمد رسول اللہ یم نبی لولاک سن سنمو ویزی ویزی ہر لمحاست ہر فکر مزش بناگار یاد تھرائی اور رب العالمین چھو پنس معشوقس پنس محبوبس ویزی ویزی ویتناوان دی یتناوان لول چھوز برن گہے قرآن کی حوال گہے حدیث کی حوال گویا کہ رب العالمین سوس پنونی محبوب ویتناوان پنون یہ یار پنون وفادار پنون محبوب یوسس کائنات تخلیق اس کرن مگر کائنات تخلیق کرن بروٹ کائنات اس ان بروٹ کائنات اس مسلم ہوں تو وجود ان بروٹ کر بروردگارن تمام کائنات تخلیق اس مگر تخلیق کرن امی نور بے متدد علماء کرام محدثین جو پتن تفاصیل اندر فرماوت ربی کائنات نیلی تخلیق لجی کائنات کرن ات نبی سنس نوران اس کرن کے حص اڈس پڑاو آسمان بناو زمین بناو لوئی محفوظ بناو کلم بناو زمین عرش کرسی اور اک نوران دھون پانا سشن اس نوری جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم امام جلال الدین السیوطی علی رحمت الرحمن جو تفسیر جلال میں سندر فرماوت دبن کیسن ساسن وحین اسی نور اور رب سون یہ نور نور پاکی جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم جو اس مخفی خزان چھپے ایم سوس رب اس ورے کبھی زیادہ اے رب اس ورے اس اس کبھی زیادہ جو اس رب اس مخفی کھپے چھپے خزانہ یہ تے کھٹے چھوانا ایم اس زانے نا رب اس ورے کبھی پہلے تخلیق لے جو دنیا آس کریں لیکن اگلے پر پجمے جماس تیار ہوز یہ پہ پائی بڑی ستا تخلیق کرن دنیا آس مگر بڑتروں یہ نوران حضرت آدم علیہ السلام سید اس پشت مبارک اس پتہ سی مس اندی کر تمام ملک گت پتہ تو سایک تو سوال مش موضوع ہی کہ مختصر کر بارس تم اس میں رب مش تمام گت کرن وچ چھ تمنا کر اب دی چھا کی نورا پتر اس پروردگار جبین مبارک اس مز حدیث کا الفاظ جبین مبارک اس مز ترون اس پتہ تمام ملک مش اندی گت کرن یہ اجبن رب اس دبس میان رب میان پروردگار وچ تمام ملک ایدو کو مشاہد کرن ایدو کو دیدار کرن مگر بشوز محروم ایمنش ای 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 بشوز ایمنش رب اندروز بس لے آدم علیہ السلام پروائی مبر گھم مبر کیا بس گس بگر یہ مدور منتقل چانے کی من دون امشت مبارک کی نحن بس پت پرنس جیون مز منتقل پتو صدر آدم علیہ السلام اتو نور استی آسان تھلی تھلی بچا اشنان پرن قرت عینی بھی گیا رسول اللہ میانی محبوب تو چھو میانی چشمانی مبارکن ہون ٹھنڈر وان ما کو رس بنا اگر اس پڑھا چھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشیمن بوس کرن بچلا نا چشمن گویا کہ یتمن شہد دی آدم علیہ السلام صاحب نور نبی دراون اور ایس ایک الفاظ چھ کہ صحاب سب اس کرن پنن یمن دی نبی سو نام مبارک بوزا اس تم اس پنن یمن دون کرن پد اس لاگن چشمانی مبارکن اجی اس پرن قرۃ عینی بھی گیا رسول اللہ
senin mahbubu tutucu, senin çeşmanı onu tanıdık. Gerçi açtın su mahbubu tanıdık senin çeşmanı. Yemeği ay tov hadı lema bakırsın değil. Ne kadar pedi mi? Cuma sonu zarız şani hadı de Abu Bakr Siddiq bari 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 radiyallahu ta'ala azgır mı tane havalı bir ayet-i mukaddesa para number 10 suratul tawba ayet number 7 ji sure tawba para number 10 ayet number 7 ji rabb tabarak wa taala shu qurani mukaddes da irshad farmawan san yasnain id huma fil gha آپ چھو باریا متعدد علماء کرام محدثی تو محققین کرن بایا یا سو چھو گمز نازل یہ آیت مقدسہ در شان حضرت سیدنا ابا بکر صدیق رضی اللہ تعالی باریا مفسر چھو دی کرن بایا کہ اسے گتا دوران نازل گم سادن پائی برداش دار تو حضرت ابا بکر صدیق رضی اللہ تعالی ہجرت کر مدینہ مزن یل تم کافر و ستائے یل تم ستاؤن آئے یل تم وہ ہجرت کر دار اس کن دار سور اس کن متعدد علماء کرام جو بیان کرنے یا سے جتا تھا اسنا اسمز نظر کو مجھا ایت مقدسہ سالی اسنین از ہما فی الغار دبنس میں نے محبوب میں نے سرداج تو از مرحبا کمز ز جان جان دبی چو علماء نیوان مراد حضرت ابا بکر صدیق تو پائی مرتاج دار جناب نبی اکرم یلی مو ہجرت کری ہجرت حکم اس ذات باقی حضرت اللہ میں کہہ رہا ہوں پتہ نہیں جمعہ سے مزار گلے میں تو یاد ایسا ابا بکر صدیق رضی اللہ عنہ تھن پہ مولس یل تی مولس تھن پہ ابا بکر صدیق رضی اللہ تعالی پتنی ہے کہ مول بت خانہ سے مزن دگر اس یمن اس عبادت چھس کریں تے مانیو نہ کہ گالے میں تو یاد ایسا پت کرو میں عرض ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ اسلام قبول کر دست پاک جناب نبی اکرم حضور صلی اللہ علیہ وسلم دست مبارک پر پر کلمہ تھیو حضرت ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ پر کلمہ نبی لو لاگ صلی اللہ علیہ وسلم دست مبارک پر سب دے مشن با اسلام علماء جو بیان کرن گڈنیک فرض چھو صحابی المزن حضرت ابا بکر صدیق رضی اللہ تعالی یمو کلمہ پر یمو اسلام قبول کر یمو اسلام ایکسپٹ کر یمو خدا کون مول یمو پائی مرتاج دار نبی لولاک سم کون مول یمو نبی سن کلام مول قرآن مقدس سوچ ابا بکر نی صدیق رضی اللہ تعالی سویت کرام پر نے جمعہ سے غالب نہیں دارس ابا بکر صدیق رضی اللہ تعالی چ گڈنو کو وائز بڈنو کھدی یم کو مکتے تے تم کو تد وقت اس مزن حضرت ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ گڈن کو وہ اس گڈن کھدی یہ مو گڈن کھد بجو گڈن کو واز و نصیحت لو مسلمان کر تو ادی کر مسئلہ اسلام وچ دعوت اس کفر بارا پای مور تاج دار نبی لو لاگ سن تا دے ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ ہجرت کر دائر ثور اس کن فرماون اڑی محدث تڑی محقق چ فرماون کہ سان یسنین از ہما فی الغار جس آیت مقدس نازل گئی یہ گئی تم نے آیا ان مزن یہ ساتن ہجرت کر جناب نبی لولا صلی اللہ علیہ وسلم برا پروردگار جس فرمو سان یسنین از ہما فی الغار یقول لساہر بھی لا تحزن عند اللہ معنا فرماوان یہ زس صحیح دی جان جان دے وچ علماء نیوان مراد نبی لولاک سن دہ دے ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ کلی مدرا کو داری سب پائی بڑے ستاجدار علیہ السلام جی کچھ مز آرام کے بکری واقعہ ہے تو اس ترجم کرنا ائی مقدس اس یہ تر نبی لولاک سن آرام کے حضرت ابا بکر صدیق سے کچھ مبارک اس مزن کافر اس نبر کے انسان ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ پر اس دل مبارک اس کو آخر دیو پن اگر ایمن کافرن خبر لگ جمسا یا اندر یہ وعدہ من عزا جناب نبی لولا صلی اللہ علیہ وسلم یا رسما گچا برداشت محبوب سن محبوب سن زہر گسنا برداشت فرماون محدث محقق جو بیان کرن یہ ایت گئے میں ساتھ نازل یہ ایت گئے اچ متعلق شان درشان یہ حضرت ابا بکر نے دبن واریہ کال کو حضرت عمر
bin Khattab bade bade peer radhiyallahu ta'ala tabahdi Umar Farooq ke azam radhiyallahu ta'ala check do zaro kitar chu badan chashmani mubarak ke jo sharan Hazrat Umar Farooq ke azam radhiyallahu ta'ala farmawan yaar o farma abad Hazrat Umar radhiyallahu ta'ala بس اے عمر رضی اللہ تعالی عنہ تو کیا جو پنیو یہ چشمان مبارک کی نوش تراون اے عمر رضی اللہ تعالی عنہ تو کیا چھو یود زارو کی دار ودن تو کیا چھو چشمان مبارک کی نوش ہارا حضرت علی حضرت عمر رضی اللہ تعالی عنہ بیت دنو تشا خبر مش اس ایم سبب ایمان کدی میائی سریم نیکی کدی حضرت ابوبکر صدیق سن اک نیکی کس نیکی یس تمو نیکی کر یس تمو نیک کام کر برزاد جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم یارو تو بس بڑا پانی کے شک صاحب کو شال حضرت علی المرتضی فرماون حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالی عنہ بیان کرن دبن یہ اس پروسے میں حضرت عمر رضی اللہ تعالی عنہ عمر وی دبن مش اوی وادو نیوان مش اوی زارو کتار اشیوان حضرت ابوبکر صدیق سے اس نیکی اخ میائی تمام نیکی یہ باتن تت برابر میں تمس وجہ دلیل علماء چھ بیان کرن تبن یم چھ زوا کا آپ کو یہ پائے مرتاج دار پنن پروردگار نیو معراج بتار دے کتھ یہ میں سمجھ یہ پروردگار نیو محبوب معراج سکن سنا لو رب سن سبحان الذي اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى میں نے محبوب میں پرمے مہرا آ جاتا علماء کرام بیان دی میں زوا کا اپ کو یہ پائی پر تاجدار نو پروردگار کو مہرا آ جس ہم سات کرنس آلو کین ربن ربن روز میں نے محبوب مشو چانے دیدار کو شتا مگر دئی وا کا وہ غیر سور غیر سور سن دی ہجرت اس کر پائی پر تاجدار اس پائی پر تاجدار اس فرمو حضرت ابوبکر صدیق اس روز میں نے یار اس میں چن ضرورت سی نسید غیر سور یہ جو زوا کا اگو یہ پائی ورتا ایسا نوک معراج اس سو الگ باقی حضرت ابوبکر صدیق سید پائی ورتا استاجدار اس ہجرت کر نبی لولا صلی اللہ علیہ وسلم فرمایا یہ پائی ورتا استاجدار نبوت کا اعلان کر ادی چ پائی ورتا استاجدار صلی اللہ علیہ وسلم مل کے کرن دعوت دیون دعوت کے شک اسلام وچ دیون بس سو کون میں مو نیو کون نبی پروردگار جو کون سو وعدہ لا شریک سمو ان دین عند اللہ الاسلام دین الاسلام جو حق دین سمائی کافر وہ مانا پتروس ابو جہل پائی بڑے ستاج دار اس کو ایمان نصیب اس یہ اس رب عز ل لکھو تات کہ یہ مال اس لوی محفوظ اس تی مال اس نہ حوالا یہ دی لوی محفوظ اس میں اس نصیب اس لکھو مت اس تات حق نہ کہیں دی پھر تات ہے کہ نا فرمایا یہ لوی نبی اولاد سنمو اعلان نبوت کو دعوت دی چھ ابوبکر صدیق دی اسلام دی اسلام کو مشرف سب دے ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ جو بیان کرن ناسیمن پائی بڑے ستاجدار علیہ السلام اس حضرت عمر رضی اللہ تعالی عنہ زانو کتار ودا نہیں اور ائی پائی بڑے ستاجدار جناب نبی الاولا صلی اللہ علیہ وسلم نبی الاولا سم عمر کو پنل یار ام روڈ شو حدیث مبارکات انا مدینۃ العلم والی کی باب ہوا نبی اللہ لاکھ سو پر مو باسو علم شہر علم شہر اچ علماء کرام بیان یہ گیا حدیث اس علم شہر چھ پای مرتاج لا ایمی چھ بنیاد چھ ابا بکر صدیق سبحان اللہ اور علم درواز چھ علی مرتضی کرم اللہ تعالی وجہ کریم اور ایمی چھت چھ حضرت عثمان غنی زمورین رضی اللہ تعالی عنہ فرمائیں جو چور یا یہ نبی لولاد سب سب وفاداری کر جانی ساری کر ہن پائی برداشت دار ہے پنن یارن پر میں نو یارو اسا چھو نہیں اس جنگ تبوک لڑ جنگ چلڑ ان خطر چھ مال چ اشد ضرورت پائی برداشت دار صلی اللہ تعالی علیہ وسلم پائی برداشت دارن پر وہ پنن یار یتمزن یم چور یار دیس چار یار با صفا حضرت ابوبکر صدیق حضرت عمر فاروق اعظم حضرت عثمان غنی حضرت علی المرتضی کرم اللہ تعالی وجہ کریم بیس باقی جانسا کے باقی وفادار یہ مو اسلام نمود اس
فرماون بھائی برداشت دارن یل بندن یارن فرمو تم نے کو بیانو یارو ایسا چھتے کہ تم وہ گلڑن چھنا سلا آج چھت تو دس محبوبس آج چھت تو دس محبوبس مالک ضرورت آج دی تو پم یہ مال بکرہاو اس کرہاو جنگ یہ من کائی فرنسی مال چھاشن ضرورت دبن تمام یار ود یم درائی پل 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 گر یم پائی برداشت دارن فرمو یمن یارن مینو یارو اس کی اور مالن یہ کی چھا مالن یہ تھو جو پنن بیون بیون الگ الگ حدیثی کا الفاظ بخاری اس کی مسلم میں ہوا فرمو کہ یہ تھو جو پنن مال ہو جو تھی بیون بیون الگ الگ فرماون یل پائی برداشت دارن اعلان کر پائی برداشت دار سن وفادار تو جان سار درائی یم گئی یمان پنن مال یہ کی چھا یمن گرن مزوس یہ کو رکھ در خدمت جناب نبی یا کرم صلی اللہ علیہ وسلم فرمان پتہ نہیں بھائی بڑتا ہے یار کس ایک سنا تھا کیا حدیث کا الفاظ ہے اور تھا نہیں بھائی بڑتا ہے یار کس ایک کس یار سنا تھا کیا ہو تو یہ کیا ہو فرمان یہ من چورن یارن مضبوط یارن حضرت عمر رضی اللہ تعالی عنہ دم چھنا سلا اس کا سنا بابا بکر صدیق سے پرہی میں نے مسا عمر رضی اللہ کیا کر حضرت عمر فرمان تو نہیں بکرو تو مے وچ گرے مے کر پنس مال زہس اک مال تھوں گرے اک انم در خدمت جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم مے دمس مے نے پائی بڑے تاجدار دبر اے عمر کیا ہون دور گرے مے دمس مے محبوب مے اس مال تقریب زہس اک حصہ تھوں پنس اول ایاس پنس گرے اس مزن بیا اک حصہ ان مے دمو نس چنڈ دربار اس پائی بڑے تاجدار دو تبس تبسم ترو پائی بڑے تاجدار جناب نبی اللہ علیہ وسلم فرماوانی یار چھ تمام یار تمام وفادار تمام نبی سنگ جانی سار چھ پنن پنن مارن پائی بڑ تاج دار چھو کسی کس منت مگر ہنن حضرت عمر رضی اللہ عنہ عمر حضرت عمر سی آج مر تنس گئی آئی دلس مز خیال آز گس ببروٹ حضرت ابا بکری صدیق رضی اللہ عنہ کات مز نیکی نمز نیکی نمز گس باز بروٹ کنس ابا بکری نی صدیق رضی اللہ تعالی فرماون یلی مو مال اخر اس پر چواتان در خدمت جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم ابا بکر نے فرماون میں تمس ابا بکر صدیق سو مندے نہ ورن نہ چکاون نبی صدیق دربار اس مول نے ابا بکر صدیق رضی اللہ تعالی فرمایا یہ کی چھا میں گھر مال اوس چونوں سلم در خدمت جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم دبن میرا ڈیرا پہ نظر پہ اس گئے اخ ستنا اعزاز یدید دو جن میں تو خبر شنا سلا امال لگی پائی بڑی ستاج دار صلی اللہ علیہ وسلم جنگ سمز بکا سجن فرماوالا بابا کریسی دیکھیل در خدمت جنابی نبی اکرم صلی اللہ علیہ وسلم تو اس ہاں میں نے یار بابا کریسی دیکھ کیا ہونا اس میں نے محبوب یہ کیسا گئی رہا سم دیونا بھائی البتہ گئی رہا سم سجن یا سم لاس اس ہری آمد کی دیئی مجھن سی دربار اس مزن یہ دینیم جن سی دربار اس فرماون پائی برداشت دار اسلام و فرمو پلل یمن یار پلل وفادار دمک تو شک خبر یم ساتن میں معراج کو معراج علم کر کرنون اس ذات باقی حضرت اللہ مشکرن پائی بڑ تاجدار پندن یار اتمچی یم چور یاری گار تو شک خبر علم معراج کر معراج اس مجھے علم ہوا دوس میں اس سوچ حضرت جبرائیل علیہ السلام حضرت جبریل علیہ السلام نے فرمایا میں نے محبوب یہ اس گڈنی کے آسمان اس کھ دوئی میں آسمان اس کھ یہ سات آسمان تائی کھ تو بکاؤس کرنا میں جنت تو جہنم کو مشاہد جنت تو جہنم کو مشاہد کر میں با سلم جنت تو جہنم کی کچھ میں تو مسمی ہے محبوب آتی ہے تے کا واٹی چگروت معراج آتی ہے چن کا واٹی بھائی مردہ اجدار برمان تبن پاک بروڑ کن میانی جوان میانی بزرگ روئی میں بیراج کر میاو ہاون جہنم کی جنت کے بچے سوچا جنتا سمزن اک جنت یت میں کچھ بابو ریان نا بابو ریان جو تحت جنتا سمنا گیم میں صرف قسم روزدار دا کر بابو ریان جو تحت جنتا سمنا ام چھ جنت کی الگ الگ حص جنت چھو پوری ون چھت الگ الگ ناو بابو ریان فرما میں دو بابو ریان علمے کچھ حضرت جبریل علیہ السلام فرمو کہ میں نے محبوب علیہ السلام تشخیص خبر یہ جنت مز کم کا سندہ خل میں تو جبریل علیہ السلام کم دم نی
نیمت مزگسن تیم چانی امت دیگه لوگ یم روز دار آسن روزا یم روز دار آسن روزا ابا بکر صدیق کے لیے واقعہ شو موزن ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ وچ پائے بڑے ستاندار دمن سمیاں نی بابو میں سردار کاش ابا بکر صدیق ایک جس جیسا کیا ایسا کاش ابا بکر صدیق آسا چسویت معراج اس پہ بدی کرہا دین جنتو مشاہد بدی مشاہد بابو ریاض پائی برداشت دار تر دب سم تم نہ ہے ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ تجھے خبر ال پکا قیامت برپا گچ جندک اوٹ درواز دنے چالو ہاں جندک اوٹ درواز دنے چ آلو مینت میکن گش داخل حضرت ابا بکر نے صدیق رضی اللہ تعالی عنہ رب نے یت معتبر تے معظم کرمت جندگیو ستو دروازو مز یبر چ خوش گچھیا چن سکت تبر دا سبحان اللہ سوید فرمو بھائی بڑ تاجدار دبل می دو پروردگار دبل اے میری محبوب میری سردار یہ تو یہ دس نہیں کیا منیس چنے سے صدیق سدن اتیق سدن صدیق دبی کو پزیو ایم جو سن لکب گوڑ میں دیتو مدرا بن صدیق آسمان اس پڑن دبل اس اسم ہو فی سماوات یا ابا بکر نے صدیق ایم شو آسمان اس پڑ ربن تھومت ناو حضرت ابا بکر نے صدیق پنج جمعہ اس گرا میں عرض لی تھن ماجز آیو پدرے دی مس ندا گئی اسم ہو فی سماوات یا ارض ایم شو زمین اس آسمان اس پڑ ربن تھومت ناو ابا بکر نے صدیق کر دیا اللہ تعالی فرماں دبلس میں نے یار ربان دو میں یہ تو یہ دس کہ ایم ایج گسن تیم یو داخل کی بابو ریان مس بلکہ پروردگار فرمو جس چنی صدیق اس الفاظ چ حدیث ک جس چنی صدیق اس سدن وفاداری کر محبت کر تیم کرک بہت اس ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ انی کی دا پک دو میں یارو میں وفادار او برڈ کو فرمان منی نبی سے یار نبی سے وفادار دی بوازو نبوت دی کر اعلان نبی اللہ علیہ وسلم اسلام دی لوک پر میں ایک ستاونی علم ہے نبی اللہ علیہ وسلم پر پروردگار سما کے اس برداشت پر محبوب پر یار ایم شو ستاون ایم سے وفادار جو ستاون رب اس نے برداشت کر رب اس میں یار میں وفادار میں جانے سار چکر کم چکر من ہجرت دی کر گاری سو چکر گاری سو رس ہجرت تبن پائی بڑے سائنسدار سن حکم آو ہجرت کرن فرماون پائی بڑی سٹائلر سے اس واریا وفادار واریا یار ہے جیسا مگر ایم تول ایم سور حضرت ابا بکر نے صدیق رضی اللہ تعالی دون بنی من پانا سے پانا یا فرماون یہ پائی بڑی داشدار دا ابا بکر نے صدیق رضی اللہ تعالی علم درائی ایمو کر سفر شروع گاری سورس کو فرماون گاری سورس نزدیک ہی وقت اگر یہ حجاج کرام اس کا حج سب اج بیت تو اس پتہ ہی اس گاری سورس جو آتا ہم چو سوچ واریا باسن پروٹ کے لکٹ واریا لکٹ تچ گل واریا لکٹ ات متعلق چ حدیث کا الفاظ تیمن بتے کوئی نہیں کیا شو واریا لکٹ عمل کر فرماون علم غاری سورس نزدیک ہوئی ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمو پائی بڑے ساجدار اس میں محمود علیہ السلام تو ہمز اچو من اور اندر کی گنت نہ ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ غار اس مز پائی بڑے داج نو تو میں یار کیا جو وفادار اس میں محمود علیہ السلام یہ غار چ مار گیا کالو پر بند اگر ات گار اس کا جانور ہے اسے موزی جانور اس تکلیف ش انسان اس وات ناو دنا سگے اس وات ناو ان کو جسم مبارک حضرت ابا بکر صدیق سن اس تکلیف تو ہن اس کو تکلیف وات کہ اوے اس کو ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ گار اس فرمان نبی سود یار نبی سود وفادار ابا بکر صدیق چاہے غار اس یہ غار چ ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ گران صاحب یاشتے ہم ساس لگی واقع بوزو مگر اس میں تو یہ اتمس کت چوانے سوانے بتائی کہ ان پر پر ہم بکر صدیق کی گارز میں چاہے گار گروہ صاحب تو شاید خبر گیم ساتھ دیم گارز تم سورا کریس تا اس بارہ بوزو تو گارز سورا مر یاشتے تو پتہ کہ تم سورا کے میں اس کرے میں تک گارز تم سورا کے میں چیزیں اس تک گارز کرے فرماون حضرت عیسیٰ علیہ السلام سے زمان اس مزن تو عیسیٰ علیہ السلام جو پنن زمان اس مزن پنن یار تو پنن جانی سارن کرن واضح نصیت دبا چھو تو اچھا خبر کائنات اس مزن چھو اخری نبی انو صلی اللہ علیہ وسلم عیسیٰ علیہ السلام سے زمان
Hazreti İsa Aleyhisselam'cı pannes vaktes vazir pannes yarın karan pannes vafadarın pannes canı sarın karan bayan. Ta aşa khabar vakit çi inuol kainata sa tashrif Cenab-ı Nebi Akram. Sallallahu aleyhi ve sellem. Yi kuş karan bayan. Hazreti İsa Aleyhisselam pannes zaman us vazir. Hadisi ki alfaz İsa Aleyhisselam'ın pannes yaman yarın pannes vafadarın var. Pannes canı sarın da man atmaz us bozan ak canavar imisi suruf çıman. Suruf us bozan. Hazreti İsa Aleyhisselam'ın en son kat halsını mayan kur, sükut ayı, sıpayı bırtı ayı, sükut nındı boğur ayı. Parmağı imiş sırf az gayet, delos mu tamannatı tadam. Yoz canı var. Hem de insan hem. Ama hem de insan hem. Hem kis nabi ki ümmeti hem. Aşpaz naz karın pannin Spanish bir eski biz nabi iski ümmeti şu. Suşu canı var. Parmağı imiş sırf. Emi manj dukru sırf. Rabbim medyatı kesin lavadan zaban bakarav imiş İsa Aleyhisselam se kat. Man Ramazan zaman katkar. Ne insani selam çına selam meni kadar kar da dua ra bas. Bas kemi kadar. Dabrat çuk mana nebi lavlak sum tavalat sab dan hoy. Meni kadar kar da rabas dua. Bas methal to tai zind biti kar hal to sum dina. Subhanallah. Biti kar hal dem sum. Dida. Biti mushan pan yo chishmo us nebi lavlak sum kyot. Farmawan Isa Ali selam un kur dua. Dua il karna farmawan Mas şu ki kal gatsın. Yusuf'un fıdı sari sen tuz mehmet bıkıt labans. Mülk-i Şam'ı sunan şu khab uçan. Mülk-i Şam'ı sunan şu dili sari sen tuz farma vandır us bıkıt uçan. Demek ki şu sara sunan şu makçı sar zemin bıkıt bağlı. Su geç şu makçı sar zemin bıkıt bağlı. Demek ki şu nav ismuhu Muhammedun Resulullah. Demek ki şu nav mamız çağırın gayet. Dabras agar bu gamas mas dakhil gas me bu chit khotsan lu sarbas bu chit ne lu khotsan us bhage ne tor gats ki us til Isa Ali salam chin nabi is condition karan bayan nabi ashu in duniya si nahi nabi lagat chu duniya si nahi Isa Ali salam chin karan condition bayan iman us dabras sa gachi tem sa sadav nahi tadi madina us makka mas lu tem sa shi pat hijrat kari gari saunas ko sarbut mas te samkhit us te Tel karbatın sun mülakat te, tel sun didar karbatın. Farmavan ye sun umudra avay ne saad. Vatan çi gari soras hadisi ki alafaj şahat vari brunor çi vaqya sabdan. Huzur se tavallud sabdan brunor çi şahat vari vaqa iman dar beş. Farmavan ye uod sırf gari soras ne şahat işe edin. Farmavan medir sırf atı kya karan. Hadisi ki alafaj yin surak isen gariz gamit. Yemes en iyi sırfam kerim da surak. Farmavan yeli bir Ebu Bekir'in Sıddık radıyallahu ta'ala dakhil gay gar usun saf kuru ki gar ait bu şukat gar usun surat ak rivayet çu muattadal yiki Ebu Bekir Sıddık radıyallahu ta'ala usun saat dini mübarek imo tu jit imo tsut yaha imo karim gar ik surat ban biyak rivayet çu Ebu Bekir Sıddık radıyallahu ta'ala panun ye isimun zebetan libas us imo tsut yaha imo kur amu isimun surat ban dunvay rivayet isman ko فرماوری لبا بکر صدیق رضی اللہ تعالی عنہ گھر اس میں داخل گئے گھر دل صاف مگلو کر ان بچا بابا بکر صدیق کی سرا کرنا گھر اس بند فرمان اکن زسرا حدیث کا الفاظ اکن زسرا کوئی باقا ہے فرمان بابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ یہ پای ناز دن میں یم لگی ایم چ خر چ اسی ایڑی شسن تل یہ لج کر ایمن سرا فرماون پای برستاش دانش کرو کالا تم نس میانی یار میانی وفادار میانی نبی لولا میانی دل کی قرار انیو ہس تشریف گار رسول پر گار رسول تشریف اون حضرت نبی لولا صلی اللہ علیہ وسلم فرماون ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ تلی پانی یہ مخور مبارک پای مبارک زگی ملگی گات ایمن دون سراخ فرماون نبی لولا صلی اللہ علیہ وسلم حضرت ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ پچھ مبارک اس مزارا فرماون یہ آرام ترو پائی برداشت دار جناب نبی الاول صلی اللہ تعالی علیہ وسلم فرمائے نبی الاول صلی اللہ علیہ وسلم آرام ترو حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ پچھ مبارک اس مزن میشتے گرز چھن فرمان ات اسناس مزن آیات گار کسن اس دی گولوس گار اس اس یہ سوراخ اس برگ بھی داخل چھسن فرمان اف پڑا زرل انتروزان اندروپن زال فرمان کوتر آئی گم بیٹ آت پڑھ دنوائی روایت شمن خول البتہ اس سے تمہیں اس بوزن کوئی ساتھ ٹھولن ہوتی چھنے میں پاتا کہ البتہ میں پڑھ مجھ
سے بخاری حوالہ سے مسلم کے حوالہ جو روایت ہے ایک قسم شام کہ زری اللہ تم درزال بیک قسم جائے کو ترائی تم بیٹھ تات پر پر بھی کافر آئے جو چھانا ہی من تم جگارس میں دک کافر جی من چھانا چھانا پر ما امو مزود اکر وقت یدی تامت چھ اندر پائن نشان اس موصول سبدا تم ماسن یدی یمی اور آسن بیا کو تو تم ایمون رہی بات اسے تلاش کرن بولوس دبہ سمت تم مشد گارس میں چھانا تم نو اگر ایم گارس میں دکھ راسن گم تیل ایسی یہ زال تی پھٹ بوت تیل ایسن یہ پھٹم کوتر دی پر ما یہ وقت تم درائے ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ پائے بڑے ستائش دار اس فرماون بیدار ما گرس اس بیاد بھی ما گر حضرت ابا بکر صدیق اس بیاد بھی ایسی جوان چھ کرن اس بیاد بھی ایسی میون بزرگ چھ کرن میون جوان چھ کرن جو یار کمس چھ ونن سانی اس نہیں نی زما فی الغار غار اس مستی نہ توئی پائے بڑتا یار سوئی وفادار سوئی تلیش واری حیات مگر نیون سوئی وفادار تو جان سار اس فرماون بیدار کو رن پائی بڑتا اس نے نکرا اتنا سمدارس متعدد علماء کرام جو بیان کرن یہ ایت مقدس اچ شان حضرت ابا بکر صدیق اس پر مزید مس ایت اسماس مس یہ وہ ہجرت گرائے رسول اللہ فرماون پائی بڑتا ایدار سس وچ یہ صرف شہد ونی بروٹ کرن پیاران کات دیدار جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم وین کا بہر ہے مشس کا بہر گولوز بتیا لاترو زال ات پیڑ بیٹ جانور سونا کرس تم گرام ابا گرس دیگر دیا دلن بند وین کا بہر ہے وین کا بہر ہے فرما وان یہ سروپا وار وار یہ چھت زیر زیر کرن ابا بکر نس صدیق رضی اللہ تعالیٰ عنہ نس پائی مبارک اس لے ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میں تراؤ گنے جائے بیت کر ہاں وات وطو ہر ویس دیدار سبو جانور ہم کہا ہے اس طرح پنن وجود نظر فرمان ابا بکر صدیق تو پنن بھائی مبار حدیث گل باچی یہ سربا بے عیب کر بے زیر زیر ابا بکر صدیق رضی اللہ تو پنن بھائی مبار تو تو دے فرما تری میں لڑ چوری میں لڑ ایٹ لاسٹ سرپت اینڈ ٹو ڈس حد کا ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ سے پائی مبار یہ اس کشمہ ٹف چھ فرماوان واجما کر ابا بکر صدیق اس کچھ مل چھس دون عالمن ہن سردار آرام تر بیدار دی ما کرس یتہ کس محملی کڈ ترکس لگن سس نے ترکس لگا چھ ٹانگ ٹانگ کران کدی حد دی ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ کی صرف ٹف دیس برداشت کرن مگر بیدار شن کرن پائی بڑ ستاج دار فرماوان وقت دم چھ برداشت کرن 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 ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمایا جو وقت وہ تا دے ابا بکر صدیق سو چشمانی مبارک کی گوش داری یہ ہے اس پیو ودھا رویس یہ ہے اس پیو ودھا رویس نبی لولاک سو سید اسرائیل مبارک اس پیو یوش پائی بڑتا اجدار دون عالم ان سردار جنابی نبی لولاک سو کے بیدار دوست میری یارا کیوں ہے سو کیوں جو زارک کی تارو بدن یار تو سب دیتو ہی یہ بھی سمتلک ربن گوڑے اس بشارت اس مس دوکر پائی بڑی ستائی جار اس مس گوڑے نیوک یار تو گوڑے نیوک خلیف حتی دیا بابا کرنے نیس اس میں نے محبوب سروبہ زائیہ تیم لائنم ٹوپ مجھے این چی داگ چھو زہر چھو یہ سبب آو موش بھائی بڑ تاجدار بود طبیب انہوں طبیب ڈاکٹر انہوں ڈاکٹر اک منٹ دیجو دینے صلی اللہ علیکہ یا رسول وسلم یا نبی پرد خود تلو حضرو جان وند ہوئی اندر ایمو کیس اللہ صلی اللہ علیکہ یا رسول
غلام سلمانی ول غلام نبی وانی ساکنه وانی محلہ ددخل یشو سویل اپن دربار سم زامت نبی اللہ صلی اگر اکھا وتی کر تو کی جمع نہ اگر اکاؤنٹ نمبر سی اگر کان ترایس ایمن اکاؤنٹ نمبر تہ چیت پڑن تہ ای ٹری کی مے سریت پڑن فرمان ونی لپائی پر تاجدار علی سلام بیدار صاحب نے ابا بکر نے صدیق رضی اللہ تعالی سو چشمانی مبارک کن گو اوش جاری جی پی ودوا رویس جناب نبی اللہ صلی اللہ علیہ وسلم پائی پر تاجدار کے بیدار مس میں یار میں وفادار دلیل کیا مس میں محبوب الصرف ذات تم لائٹ اف من پائی مبارک امی سویت آو ودن زارو کتار چھوس ام چھ شدت سگن ام کی تکلیف سچم ام اس تکلیف چھم اس مار یہ زار تمن پائی وڑ تاجدار کرن کان علاج اگر اس ونو نا از از روی قرآن از روی حدیث ہم اگر بولیں گے ایسا ہم نے کوئی شرط بدت شرک اور بدت ہے پائی وڑ تاجدار کرن کان علاج کوئی علاج نہیں کیا کسی ڈاکٹر کسی طبیب کی بس نہیں بھیجا پائی وڑ تاجدار تو پر اللہ اس تھوک شون ان کا شروع پر سو ان گئی تھوک پائے بڑی ستاج دار سو اللہ اشکت کرو سو جرت اشکت کرو سو اشمنو تا تھوک سو اللہ فرمان پائے بڑی تاج دار تو کنو اللہ جو مبارک یہ لوگو خد گیا بکر صدیق رضی اللہ تعالیٰ ات زخم اس فرمان ابا بکر صدیق سو فرمان ہے ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ میں مرک نا کیا پاسا ابن ابا بکر صدیق زنو اسنو دو دی سبحان اللہ یہ تو تاثیر اس نبی اللہ علیہ وسلم سے باقی مبارک اس گویا کہ طبیب انہوں نے طبیب اس نبی اللہ علیہ وسلم فرماوان یہ صرفہ ہو صرفہ لیل دست دیو دنس ابا بکر صدیق سے خبر میں کہے شہت وری دیدار اس پیارا کتا کا شہت وری گئنے وطوہار وئی کس دیدار اس پیارا من کڑھا ماں آز یہ تکھر فرماوان صرف و دیدار کہتے درہا ابا بکر صدیق حدیث ایک الفاظ کہ ابا بکر صدیق رضی اللہ عنہ بنیو پت یہ دنیا نیرنک سبب یہ ہے پت یہ ساتھ پائی بڑھتا ہے انتقال ان دنیا کو خلافت دیچ خد گیا ابا بکر نے صدیق رضی اللہ عنہ مسلسل دونوں ورین حد گیا ابا بکر صدیق کرن دور یا تو حکومت اس پر حکومت پر چلاون ایم پچھا ابا بکر صدیق یہ دنیا نیمت فرماون یہ پائے بڑی ستاجدار یہ دنیا انتقال کر انتقال کرن بچ دنور یہ مسلسل ابا بکر نے صدیق سمالن دور خلافت سمالن مسلسل دنور یہ فرماون ان پدل وقت ووت یہ دنیا نیرن ابا بکر صدیق ان تو جمن پنن یارن پنن وفادار حدیث کے الفاظ چھ یہ نماز جناز تدفین کر حضرت عمر فاروق اعظم رضی اللہ عنہ ابا بکر صدیق سن یوزن غسل نماز جناز یہ کر ادا حضرت یہ کر کے حضرت عمر رضی اللہ تعالی فرماون یل نزوق وقت ووت یم یار کرن جمع ابا بکر صدیق رضی اللہ تعالی بول میں نے یارو تجا خبر میں شو یہ دنیا نیرن مش یہ دنیا نیرن مش دنیا ترے دنیا رو ولا کر جو میں کہوں میں نے جس دکھائی کیا تلزو میونی جس دکھائی کی تلزو یہ بات رہے مدینہ منورہ نبی اللہ صلی اللہ علیہ وسلم سے روزہ مبارک اس نبر کے نتھ رہے تاکہ دیچو اس آلو دیکھ جیس یار یشی سو یار یہ اس دنیا اس میں چمرے قرار اسی مت یار شی چھانا از جائے از دیار اس فرماوان وسیعت یل مکمل گئی ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماوان یل تلک ایم سن جس دکھائی کی آو برن فرماوان باتنوں در خدمت جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم اب دیکھیں یہاں مجھے بس اچھ سکر بھی اختتام اگر میں ضمیر لگے نا بستد ماز نت مگن اشو عقید میرا عقیدہ ہے ہم فیر ہوں اشو عقید چھو کہ نبی اللہ علیہ وسلم چھو زندہ یہ ہمارا عقیدہ ہے نبی اللہ علیہ وسلم چھو زندہ سو چھو شاہد ناظر سو چھو ہر کن سانن ایبن میں اس آب چھو سوئی تات پر دس لرس تھاوان کیا ہے؟ تھوئی نظر لہذا بابا کرے صدیق رہنے یہ دنیا درائی تم کیا کرو اسی تو میں نے یارو میون جس دے کھگی دل سے یہ بات نہیں سو در ختم دی جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم علی یاذ باللہ علی یاذ باللہ اگر نبی مر کر مٹی میں مل جاتے جن لوگوں کا یہ عقیدہ ہے یہ مطلب کو دی عقیدہ چھ دل کہہ رہے ہیں ابا بکر صدیق وصیت میں نے سو وصیت کے میں سیمن کر زندہ ون کے میں سیمن زندہ مانگنے کے میں سیمن زندہ
alo kimis yuman dedi Yusuf Cinaç. Yusuf meçhe söyledi meçhe rali o demiş ya alo dedim. Su boyca. Su diye ağlama şala. Ney? Ya hamara akida nahi ya baba kri siddiqa akida dekhe. Sune ya baba kri siddiqa akida kya tha. Baba kri siddiqa unko tumuk mehno ya ro mehno vafadar ho. Mehno jaz dekho ki atul jo. Ye baat jo dar khatma ne jinaabi nabi akram. Tajab ka jo saal ho. Roze ya ta rasul. Jo spahi bade tajdar. Yaar kya istro tha nasta na. Yaar shi chana jai. Dama chi me de paan usni jai. Agar jo dunyas mas tho thasna dur ki. Dünyas mas dosta sırt sırt bagnavar. Mende ta az patnis yaros panas nish. Ja. Farmavan gile baba kri siddiq radiyallahu ta'ala tu jaz de khoy ki vatan ho ki thau ko roze rasul us nabar kar. Farman alo de sadde umar radiyallahu ta'ala. Us pai bade tajdar sani mahbub yar shi chana ja yaros de ja panas. Taman ore de roze rasul mas awaz. Roze athar mas gay awaz. Udkhulu ila habibika. Taman yar kirun jal jal yaros nish dafan. Yar kirun jal jal yaros nish dafan. Taman roze ye rasul us go pani darwaz yal. Aba Bakr Siddiq radhiyallahu ta'ala ne dachni us side. Hadith at nabi lawlak sumus madfan. Yat mutalliq hadith gal baju sur yari basafa. Im sur yar ji mai chushwai karna dafan kai de. Jinabi nabi lawlak sumus dachni side khori side broad. Chunwai yar ay titni madfan karna. Ye kis kan melo ye maqam de martab iman. Yel yimo nabi lallahu sallam sindis mishnas tariqas abiyari kar bagar ait sid iktidal parvardigar ne farmaya bhai quran muqaddas ke par number 10 surah tauba sandar sani yasnai ni zuma fil ghar im jitte mai zus sahib rasul im ghar us tanha gayi tanha im ghar us mus gayi im dakhil sab de ghar us mus barhal allah tbarak wa taala din is zada wan khud zada amal karo tawfiq aisi